سلام کن وتی بلوچاناں، وتی مسلماناں کہ واحد مردم من بوتگوں، ما اچ وڑیں دیوان ءَ، اچ وڑیں انجوائے کتا، چیز کتا، مشتا کار ہمائیں۔ بلے چو کہ اللہ تبارک تعالی انسان ءَ را موقع داں، آ مہربانی، مرچی اللہ ءِ شکر گزار انت کہ منا بھی امید نہ بوتا کہ مرچی من تبلیغ ءَ اور ریونڈ ءَ اور راولپنڈی ءَ شامل بین۔ من مسلمان انت، ما کلمہ ونت لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ شے معنی کہ اللہ کے سوا کوئی عبادت کے لائق نہیں۔ منی بیاتاں، منی سنگتن، منی مسلماناں، دگرانی اے زندگی ءَ وفا نینت۔ ما شما، ما وتی زندگی فضول گوازینتہ کہ مرچی اللہ ءِ منشا انت کہ مرچی ما چو خوش انت، وتی پنچ وقت نماز وانی، ما چو خوشحال انت۔ و آ راہ بوتگ انت، آ راہ را خوشحالی نیست، آ راہ بربادی انت۔ منی بیاتاں، منی عزیزاں، منی سنگتاں، منی دوستاں یا منی دشمناں، شمارا اللہ ہدایت بدیات۔ اللہ ہر کسانا کامیاب بکن، کل مسلمانانا۔ اللہ تبارک تعالی شمارا وتی نماز توفیق بدیات۔ اللہ تبارک تعالی شمارا راستیں راہ سوجا بدیات و راستیں راہ برواتے۔ اللہ شمارا کامیاب بکنات۔ کہ مرچی ما اللہ شکر گزار و سرور دو جہانے کہ منا اے امید نہ بوتا کہ مرچی ما اے راہ کائیں کہ بلے اللہ تبارک تعالی پورا منی دلارا ترینت و اے راہ توکا موجود کت۔ ما چرے راہ ہمیش انت، منی بیاتان، منی سنگتن، ما شما مسلمان نے، ما شما وعدہ کتا، اے اللہ تی حکمہ منی، نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقہ مرن۔ طریقہ چی انت؟ طریقہ نماز انت، طریقہ عیاشی نہ انت، طریقہ بے پادیں کار نہ انت، طریقہ ہمیش رہی بیاتان۔ منی سنگتان، منی عزیزان، کہ مرچی ما چو تندرست ان، کہ مرچی ما راولپنڈیا نشتگن، کہ من اللہ تبارک تعالی ای اندازہ رسینتگ۔ و اچ وقت وتی پنچ وقت نماز بکنیت، ہر کسی واسطہ دعا بلوٹیت۔ منی مسلمانان، شمارا اللہ تبارک تعالی نماز توفیق بدیات و اللہ تبارک تعالی شمئے روزی را برکت مان بکنات۔ اللہ تبارک تعالی شمارا شاہان بکنات و دوری دوران بات۔ منی دعا انت کہ مرچی مئے اچیز کہ مئے سرا کپگا مئے بے نمازی وجہ انت کہ مرچی اللہ شکر گزار انت۔ مرچی ما راولپنڈیا ہوں۔ من 4 ماہ ارادہ کتا نگد، ارادہ نہ نگد۔ انشاءاللہ من کائیں، ما آ پدا نہ بین، من دگہ پدائی بین۔ من چاری اللہ تبارک تعالی مہربان انت، اللہ در مزن انت۔ او اللہ دگرے دلیگا نہ کنت۔ کہ ستر من زور بجی، من پلان مردما ختم کی، بلے آ ختم نہ کنت، بندہ گرے۔ کہ مرچی اللہ شکر گزار انت۔ منی دبئی سنگتن، منی مشکت بلوچن، منی گتر و کویت بلوچن، منی سعودی بلوچن، کہ منی جنسائی عمر رستا، خدا لبیک لا شریک انت، اللہ شتر زانت، بندہ نہ زانت۔ بلے چو کہ بندہ دل بوتننت، من گار و تباہ و برباد بوتنم۔ بلے اللہ تبارک تعالی گوشی، من وتی امتی ءَ چو گار نہ کنت۔ منی دل صفا بوتا، ہر چیز کتا، معاف کنوکی اللہ، بخشوکی اللہ، ہر چیز اللہ کنتی۔ اللہ مسلمانا بدیں کارا جزا، عذاب دیا۔ کہ منی بیات و عزیزاں، منی دعا ہمیش انت، وتی پنچ وقت نماز بکنیت۔ منی دبئی سنگت، منی گتر سنگت، منی گتر بلوچ، لفظ مسلمان راہ ہمیش انت، آ راہ نہ انت۔ چیا کہ مچی بے نمازی وجہ چی مئے روزی را برکت مان نیست۔ بے نمازی وجہ چی ما ٹوٹ ورگا انت۔ بے نمازی وجہ چی ما باز نقصان ورگا انت۔ انگا ما نزانت۔ ما انسان انت، ما چہ حیوانا گنتر انت۔ منی بیات و عزیز، منی سنگت و دوست انت کہ ما نزانت کہ راہ آ راہ راہ مرچی ایش کہ ما گپتگ کہ اللہ تبارک تعالی من راہ توفیق داتا۔ منی بیاتا، منی سنگت و عزیزا، راہ ہمیش انت۔ راہ ہمیش انت۔ آ راہ نہ بوتا، آ راہ رسوائی، رسوائی۔ کہ اللہ تبارک تعالی ہر مسلمان را کامیاب بکنات۔ کامیاب بات۔ ہر مسلمانی بہ بیت، چاہے دشمنی بہ بیت کہ اللہ یرا ہدایت بہ دیا۔ اللہ مہربان انت کہ باز وتی زور جت، بلے اللہ بلا بچیت۔ اللہ تو مہربانی ایت۔ ما چہ گناہ کتا، اللہ مارا ببخش۔ ما تی گناہگاریں بندہ ایں۔ ما تی گناہگاریں بندہ ایں اللہ کہ مرچی جمعہ روچے ورا راولپنڈیا نشتگوں۔ کہ مرچی اللہ تبارک تعالی تو منی انداز رسیتا۔ من بے روزگار بوتگوں۔ من تو داتا۔ انشاءاللہ 4 ماہ بعد من سالے روی۔ منا حج ارادہ۔ اللہ منی ارادہ قبول بکنت۔ اللہ منی ارادہ قبول کنے تو انشاءاللہ سرور دو جہان۔ من تئی شکر گری اللہ، من بندہ شکر گری۔ منی سنگتانن، منی مسلمانانن، اللہ نماز توفیق بدے، ہر کسی روزی اللہ تبارک تعالی برکت بند کرے۔ منت وار منی بیاتن۔